السلام عليكم خوتي في vlog جديد. اليوم رانا في سكيكدة avec l'équipe رمزي وعبدو. j'espère تكونوا bien. دوكا رانا في سكيكدة نضربوا دوره هنا. هيا تشاو. خوتي رانا في la place دركا مع عبدو، رانا في سكيكدة. ديروا j'aime ما تنساوش abonner، اكدوا لي على l'abonner. رانا في la place دركا، انا قاعدين دوك عاوصلنا. désolé خاوتي انا ما صورت لكمش الطريق parce que كالعادة جينا في الكار normal كالعادة مع الناس. جينا ساعتين غير ربع هكذا باش وصلنا. دوك وصلنا على 11 غير 10. دوك انا في البلاصة اسمها la place، حنا وحده ال port. ما قلعناش بكري، على هادي ما وصلناش بكري. نديرو يوم مليح. جوعنا خوالي، وجوعنا واحد الجوع ما فطرناش. دوك نروحو وقريب الغدا ما كان لها نفطرو، نروحو direct نتغداو. تشاو. خوتي رانا في داخل سكيكدة لداخل خلاص، ورانا جينا للبلاصه هادي ميتين بالشر طلعنا خويا. شوارع سكيكدة هادي ما تلقاوها في حتى فيديو، توا غير عند وسيم. هو خاوتي هادي داخل شوارع سكيكدة. درنا واحد الفوطوات fort تلقاوها في الانستغرام، اخرج لكم. هيا abonnez انستغرام. le port هذا. avec l'équipe عبدو رمزي. non ما تابونيوش en direct من كنت على واش كاين فما من باليش. راح نتغداو خاوتي، على بالنا شتين نروحو. ايا ما هاني قبيل شوية واش كاين فما. ديروا j'aime و abonnez في الانستغرام، ها هو تلقاوه هنا. Avec Richard. تشوكي ضيعنا باش يا خو نتغداو، نطلبو فيها غدا مليح، نروحو ندورو ونوري لكم كاع واش كاين فما، باش كي نرجعو نروح ندير لكم نصور لكم حتى تشبع. المهم خوتي رانا مع خونا، انا نمشي نتغداو نروحو عندو كل في سكيكدا، ديك البلاصة فين البلاصة exacte، بلاصة طوريزي ها فور فور في الشباب. او داك شوا راح ناكلو قلوبه، وحده ليا، وحده لعبدو، وحده لرمزي. هو داك صورو رمزي يصور. خوتي هنا تغدينا، هاو جيو عندو fort مقلوبة، كلينا مقلوبة fort fort بزاف، حاجة شابه بلينا fort. المهم خوتي حنا دوكا في les arcades، تغدينا حنا في les arcades، لا حنا في les arcades دركا رايحين كش ما نشريو او مع رمزي. الله يبارك، شوف شوف هاكاك راح نشريو القش من بلاصة اسمها السويقه. شوف القش دركاها. نعم نعم، شكرا على هذه ال invitation تعريفك. خوتي رانا دركا في السويقه، هنا منين يبيعوا les portables les téléphones. تخرج portable ها كما تشوفوا. خرج portable كبر يقول لك قدا هذا بكري برك، انا كنت كذا كذا portable خرجته خليه بقده باش تبيع. خليه بداو خليه بيع او قريب نجيبو الكاميرا ان شاء الله وتفرا ولا qualité للبيع. نيكون ولا كانون؟ كانون 600 صوصي رانا شرينا كسينا، ها ورينهم دوك نوريهم لكم مليح. دوك نروحو نجيبو الصباط، شفنا واحد السبيبطه، هذا واش كاين السبيبطه نجيبوها وتفرا كلش. ها هي. خوتي رانا فضينا من القضية ستيفلا، فضينا مع l'équipe. هاهم القش ستيفلا فضينا. ولا بصحتكم. درك بس نرتاحوا شوية، نرتاحوا شوية ونروحوا. خوتي راهم دركا في السان تي في، هبطي للقل هذا المهم خوتي في اليوم ال vlog تاع اليوم استرجعكم تروحوا في la chaîne. دركا راني هاد اللقطة صورتها اليوم اللي وراه، اليوم اللي وراه parce que حكمنا كانكم شفتو اخر لقطة شفتوها في ال vlog اللي دركا كانت في السان تي في في المحطة نكونو مسافرين في سكولا. حكمنا ال car بعد هبطنا. دركا رانا في ال vlog تاع اليوم. سجام commentaire و abonnez في انستغرام هاو تشوفوا يومياتي وكامل كيف نحطهم. ودركا ما عندي ما نقول، تشاو تشاو.